چوخ آداملار گلیب دئییرلر کی، ندا جان، گون‌به‌گون گؤزللشیرسن، سن. سن نئینیرسن، اؤزووه گون‌به‌گون گؤزللشیرسن و بدنین نورمال، آریق یاد قالیبسان قشنگ. نه قارنین وار، نه چربی وار، نه بیر شئی. بو دا، باخ، بو دا، بونلاری من مصرف ائله‌یم، بو دا، گؤرورسوز؟ رقم به رقم داوالار، یادلار مصرف ائله‌یم. بیری هاردادیر؟ قاییدین بیرینی ده گتیریم، سیزه توضیحات کاملی ایله وئره‌جه‌یم. هه، باخ. بیر ساچ قیزا من داوایام، ائ؟ دوزلویه ناخوش دئییرم، ولی بیر ساچ داوایام، هه. رحمتلیک من عمه‌مه اوخشامیشام، هه. منیم عمه‌مین همیشه بیر ساچ داواسی اولار ایدی. ولی بیچاره رحمته گئتدی ده. بیچاره رحمته گئتدی. قا، من سیزه دئیه توضیحات کاملی ایله وئره‌جه‌یم کی، سیز ده یئیه‌سیز، بونلار قشنگ پوستوزا، بدنوزه، سیر-صفتوزه، هامیسینا مثمردیر، هه. بیرینی تاپایام، تاپا بیلمه‌یم. بیلمه‌یم هانسی جهنمه گئتدی، بیلمه‌یم هانسی جهنمه گئدیب. گل چیخ چؤله ده قیزا. گل چیخ.